کتنے کلو ہے سائیں؟ جی سائیں؟ پکی، پکی۔ اچھا۔ بھائی جان، اتھاں جہاز ہوندا ہا، جہاز۔ کوٹ مٹھݨ شہر اچ؟ ہاں۔ جی ہاں۔ چوکھا پور تے اتھوں۔ منجھیں تھدیاں پئین اتھاں کیا۔ اینکوں بے نظیر پل وی آہدن، بے نظیر دے دور دے وچ اے پل بݨیا۔ دریا دی مچھی ملدی ہے، اے تساں ݙیہدے پئے ہوسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں پاندھیاں پندھ کریندا رہ وینداں، علاقے وسیب تہاکوں ݙکھیندا رہ وینداں۔ پندھ میݙی زندگی دا حصہ ہے، جیڑھا میں کریندا رہ وینداں۔ پندھ میݙے نال، میں پندھ دے نال، سفر میݙے نال، میں سفر دے نال، دوست میݙے نال، میں دوستیں دے نال، یار میݙے نال، میں یاریں دے نال، علاقہ میݙے نال، میں علاقے دے نال، وسیب میݙے نال، میں وسیب دے نال۔ دوستو، اڄ دا جیڑھا میݙا پندھ ہے، اے چاچڑاں شریف، چاچڑاں شریف والا تساں پل سݨیا ہوسے، جیڑھا ضلع راجن پور دے اندر آندے۔ کوٹ مٹھݨ جیڑھا رستہ ویندے، تقریباً 15 کلومیٹر دی دوری دے اتے اتھوں کوٹ مٹھݨ ہے۔ اے جیڑھا تساں پل ݙیہدے پیو تے علاقہ ݙیہدے پیو، شہر ݙیہدے پیو، اے ہے وے چاچڑاں شریف دا۔ چاچڑاں شریف والا پل مشہور ہے، بے نظیر پل، چاچڑاں شریف والا پل مشہور ہے۔ اے او پل ہے جیڑھا روجھان مزاری، راجن پور، فاضل پور، کوٹ مٹھݨ، حاجی پور، ڈیرہ غازی خان، انہیں کوں ملیندے۔ ایݙو رحیم یار خان کوں ملیندے، ظاہر پیر کوں ملیندے۔ تے ایݙو تھی ڳیا جیئں تہاکوں ݙسیم روجھان مزاری، راجن پور، فاضل پور، حاجی پور، ڈیرہ غازی خان تک ونڄو پئے۔ اتھاں پہلے دریا ہوندا ہا، پاݨی ہوندا ہا۔ پہلے اتھاں کر اسٹیل دا پل ہا، لوہے دا پل ہا، جیڑھا ݙوہیں کوں ملیندا ہا۔ جݙݨ پاݨی آندا ہا، اے پل بݨا ݙیندے ہن۔ جݙݨ پاݨی ختم تھیندا ہا، اے اسٹیل پل جیڑھا نا پٹ گھندے ہن، اینکوں پٹ گھندے ہن۔ تے اینکوں بے نظیر پل وی آہدن۔ بے نظیر دے دور دے وچ اے پل بݨیا۔ پہلے اتھاں کر اسٹیل دا پل ہا۔ لوک راجن پور ونڄݨ واسطے، کوٹ مٹھݨ ونڄݨ واسطے اسٹیل والے پل توں گزردے ہن۔ تے ایئں لݙدا ہا، اساں وی آندے ہاسے چھوٹے لا۔ تے اوں دور دی ڳالھ ہے جݙݨ تقریباً کوئی 20 توں 25 سال تھی ڳئے نی کوں، ایں ڳالھ کوں، جݙݨ اسٹیل پل ہوندا ہا۔ رکشے آلے سلنسر کڈھی ودن تے زور دا شور مچائی ودن۔ ہک تاں اتھاں کھڑݨ دی جاہ کائنی جو میں تہاکوں ویو ݙکھاواں۔ میں اٹھیا کھڑاں موٹر سائیکل تے، تے تہاکوں ݙکھیندا پیاں ویو دریا دے۔ میں اتھاں رکساں، اتھاں کر جہاز ہا پراݨے دور دا، جیڑھا لوکیں کوں چا تے راجن پور والے پاسے ویندا ہا، اتھاؤں کر سواریاں کوں چا تے ویندا ہا۔ جیڑھا تجارت واسطے لوک ویندے ہن، مثال طور تے راجن پور، روجھان مزاری، انہیں کوں اے جہاز چا تے ویندا ہا پہلے۔ تے ریلوے اسٹیشن جیڑھا خان پور والا ہے، اوندے واسطے وی اے جیڑھیاں سواریاں ہن یا تجارت واسطے ویندے ہن، اتھوں کرے او جہاز چا تے ویندا۔ اتھوں کر معلومات گھنسوں جو او جہاز ہݨ کتھاں پئے تے کیڑھی جاہ تے ہے۔ او تہاکوں میں جہاز وی ݙکھینداں۔ اے تساں ݙیہدے پیو چاچڑیں شریف دا پل۔ اتھوں پچھسوں جو بھئی جہاز کیڑھی جاہ تے لاتھے۔ اتھوں پچھدوں کوئی کنوں، میکوں وی خبر کائنی۔ اے تے رکشے آلے ہک تاں اے وݙا شور مچائی ودن۔ السلام علیکم۔ بھائی جان، اتھاں جہاز ہوندا ہا، جہاز۔ کوٹ مٹھݨ شہر اچ؟ ہاں۔ کچے دے وچ چوکی لڳی ہے۔ جی ہاں۔ چوکی والی تاں نہیں۔ چوکھا پور تے اتھوں۔ چل۔ 7 توں 8 کلومیٹر دا ݙسے نے میکوں جو بھئی او جہاز 7 توں 8 کلومیٹر دی دوری دے اتے پئے۔ کتنے کلو ہے سائیں؟ جی سائیں؟ پکی، پکی۔ اچھا۔ دوستو، میں ہیں ٹائم کھڑاں چاچڑاں شریف پل تے۔ اے تساں مناظر ݙیہدے وے چاچڑاں شریف پل دے۔ میں واپسی ولداں، کشتی دا پتہ کرینداں، کشتی اتھاں کر کھڑی ہے، اگر سیر کرویندن تاں۔ میں اتھوں موڑ کڈھ گھناں۔ اے تلے رستہ نکھتا پئے اتھاں کر۔ میں پتہ کرینداں اتھوں کر موٹر سائیکل اگر ویندے تاں ایݙے۔ ایݙے تاں ہک موٹر سائیکل نہیں ونڄ سڳدا۔ تلوں کیاں ویسے؟ پر اتھوں رستہ ہے، میں اتھوں ݙیہداں، اتھوں کر اگر آوݨ ݙیندن تاں تلے۔ اے اتھاں رستہ پئے، اتھوں کر کٹ مرینداں میں۔ اے تلے میں آندا پیاں۔ ݙیکھو اگر ساکوں کشتی والے چیندن، سیر کرویندن تاں تہاکوں تلوں دے مناظر ݙکھینداں میں ہیں دے چاچڑاں شریف پل دے۔ پتہ ہے کیا پیسے گھندن۔ اے ہن وے تلوں دے مناظر۔ منجھیں ٹھڈیاں پئن اتھاں کر۔ اے تساں ݙیہدے پیو، ساریاں منجھیں ٹھڈیاں پئن۔ اے ہن وے تلوں دے مناظر۔ واپس میں اتے وینداں۔ کشتی والے کھڑن، پور تے کھڑن۔ دوبارہ میں واپس آندا پیاں، کشتی والے ٻہوں پور تے کھڑن۔ دوستو، ولا میں دوبارہ اتے چڑھ آیاں۔ اے تساں ݙیہدے پئے چاچڑے شریف دے، میں واپس ولدے آنا، چاچڑے شریف دے واپسی دے مناظر ہن۔ پہلے تساں ݙیہدے پئے ہاوے پرلی سائیڈ دے، ݙٹھے وے دریا ہے سارا۔ اے او پل ہے وے جینکوں بے نظیر پل آہدن۔ اتھاں پہلے اسٹیل پل ہوندا ہا، ٻیڑیاں والا پل جیڑھا تہاکوں ݙکھایا ہم اتھاں چاچڑے شریف دے وچ، ٻیڑیاں والا پل اتھاں مشہور ہوندا ہا۔ اتھاں دوستو چاچڑے شریف دے اتے مچھی والے پوائنٹ مشہور ہن، اتھوں دی مچھی مشہور ہے چاچڑے شریف دی، پل دی، دریا دی مچھی ملدی ہے۔ اے تساں ݙیہدے پئے ہوسو۔ ہاں، تہاکوں مچھی ݙکھینداں بڑی ہوئی۔ السلام علیکم۔ کتنے کلو ہے سائیں؟ جی سائیں؟ پکی، پکی۔ اچھا، ٹھیک ہے۔ اے دوستو، 1000 روپے کلو تے 1200 روپے کلو پکی ہوئی مچھی۔ تساں ݙیہدے پئے ہاوے، اتھاں مشہور ہے پکوڑا بھائی، سجھی بھائی، مشہور ہے اتھوں چاچڑے شریف دے پوائنٹ بڑے ہوئے اتھاں کے۔ اے دوستو، تساں آخری مناظر ݙیہدے پیو چاچڑے شریف پل دے۔ اتھاں جیڑھا ہے نا کھوہ مشہور ہے وے۔ اے نال چاچڑے شریف شہر تھی ڳیا۔ اے شہر تھی ڳیا چاچڑے شریف۔ اے کھوہ دے ݙٹھے وے تساں پوائنٹ، ریڑھیاں لاتی کھڑن، اتھوں دا بھنا کھوہ مشہور ہے۔ اے سارے ٹھیلے ٹھیے ہی ٹھیے ہن۔ اتھوں دا پھکا کھوہ تے بھنا کھوہ مشہور ہے۔ جیڑھے کنوں پچھسو کھوہا ہی کھوہا ملسے تہاکوں۔ اے ݙٹھے مشہور تھی ہن اتھوں دے مٹھائیں دے۔ کھوہا سپیشل ملسے اتھاں تہاکوں۔ بقایا دوستو لو تھی ڳیا۔ ݙیسو اجازت۔ اللہ حافظ۔